لی هرما کردستان بگشتی و لپارێزگەها دۆکێ بتایبەتی چەندین پروژه ماینە هەلاویستی بە سەدەما قەیرانە دارایی و سەرەڕای بەردەوامیە چەند پروژەکێن بچیک لێ سەرۆکێ باژێڕوانیازە خۆ دەبێژیت گەر پارە ji bo wan hatbana dabînkirin da xizmetguzariyên zêdetir pêşkêşiya hatiyên xwekîn lê ji ber destkurtiya wan ya darayî di nûke da projên mezin dirêdamayîne. بالنسبة لقزازة خو أم بين ما بروجيكي هاي بو صندوق كرنا جلالة وكب عامية تيتابوتن أو بروجيكي استراتيجي نيزي 7 مليون دلار بو لازمه و پرینو کجینه هات یا پسند کردن دور راستتن بس امد بیجین اگر ام گجبین انه اف قیران اگر خلاص بت او کمین پروژه هزرام دا انه ام بکن محقق اگر پاره برده سبا کوپی دی اگر ان شاء الله او لكل حادث حديث اگر پاره وسطین شینگی دی خلق زانن کام دشین چپکین بوزا خامی چا خدمت آنها کن Parêzgarê Duhokê sedema kêmiya projan li vê parêzgehê li beramber parêzgehên dîtir yên Herêma Kurdistanê. Vedyarînit ji bo dabînkirina kêmiya pareyê ji layê hikûmetê ve û herdîsan rêkeftinên siyasî li Başûrê Kurdistanê. او ململانه سیاسی وکر کو پتر فوکس سر هولیر سلیمانی بیتن او داوشکرنا بو جیش لای وان هر دو آلیا و کو الحاح برادرت ایکتی 43-44 ساده بردوامش بو جهرم چو دورا سلیمانیه راستی جی قدرک سنور پارێزگە ها دهوکه بو و جا سبب کیه و بابت اکیدیه بس اوجی ایکش انجامت و داوشکرنه او بری وگاوه هاتیه کرن پروژت مازن سنور پارێزگە ها دهوکه یه استراتژی که امترنش سلیمانی و هولیره او واقعا که پیدویه دام بیتا کرن Herçende parêzgeha Duhokê bi rêjeya akincîbûnê ji parêzgehên dîtir yên Herêma Kurdistanê kêmtir e. Lê li vê dawiyê bihatina hejmareka zûr ya awareyan berew zêdebûnê veçûye û li dîv gotina parêzgarê Duhokê hikûmeta Herêma Kurdistanê bûceyê vê parêzgehê ji yên dîtir kêmtir dihête dabînkirin. Bi wê kujmê parê jî wekû parêzgehên dîtir dişiyan danîne projan durast bikin. Zêrevangulî ba dînan sat. الزاخو